فأنبتنا به جنات وحب الحصيد والنخل باسقات لها طلع نضيد رزقا للعباد وأحيينا به بلدة ميتا كذلك الخروج كذبت قبلهم قوم نوح وأصحاب الرس وثمود وعاد وفرعون وإخوان لوط وأصحاب الأيكة وقوم تبع كل كذب الرسل فحق وعيد أفعينا بالخلق الأول بل هم في لبس من خلق جديد ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد وقال قرينه هذا ما لدي عتيد ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد وأزلفت الجنة للمتقين غير بعيد هذا ما توعدون لكل أواب حفيظ
محيط من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ادخلوها بسلام ذلك يوم الخلود لهم ما يشاءون فيها ولدينا مزيد. أعوذ بالله من الشيطان الرجيم. حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت كلا إنها كلمة هو قائلها ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. فإذا نفخ في الصور فلا أنساب بينهم يومئذ ولا يتساءلون. فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم في جهنم خالدون. تلفح وجوههم النار وهم فيها كالحون. تلفح وجوههم النار وهم فيها كالحون. ألم تكن آياتي تتلى عليكم فكنتم بها تكذبون. قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين. ربنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين. قال كم لبثتم في الأرض عدد سنين؟ قالوا لبثنا يوما أو بعض يوم فاسأل العادين. قال لقد لبثتم إلا قليلا لو أنكم كنتم تعلمون.
أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم هل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة وهم لا يشعرون الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين يا عباد لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون لكم فيها فاكهة كثيرة منها تأكلون إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر عنهم وهم فيه مبلسون وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين ونادوا يا مالك ليقض علينا ربك قال إنكم ماكثون لقد جئناكم بالحق ولكن أكثركم للحق كارهون
أم أبرموا أمرا فإنا مبرمون أم يحسبون أنا لا نسمع سرهم ونجواهم بلى ورسلنا لديهم يكتبون. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وهدى. أما بعد، أيها الإخوة الأحبة، waxaan filayaa inaad maqlayseen kelimaddii caawa wuxuu ahaa cinwaankeedu ama halkudhegeedu diyaargarowga aakhiro. waana meesha aan dhammaanteen u soconno. waa laynaga horreeyey, waa laynaga dambeeya, annagana waddadaan ku jirnaa. waa laa maxaala, cidina ma joojin karto, cidina ma daahin karto, cidina wax kama qaban karto. waxa caqliga marka ku xun ilaahay subxaanahu wa tacaala uu geliyey bani aadamka oo ilaahay ku karaameeyey, waxaa ku xun qof waxa uu og yahay inaan cidina ka celin karin, cid kale darteed u seeg. kaasaa ugu liid. saas darteed ayaa ilaahay subxaanahu wa tacaala dadkaas aakhiro ku hoogay. ilaahay wuxuu ka anfiyey oo iyagu ay sheegteen inayan lahayn cilmi iyo caqli midna inaan lahayn, waxna inaanay maqal, waxa loo sheegayana aanay dhegaysan iyo aayaadka ilaahay. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. haddaanba wax maqli lahayn oo dhega noo furnaan lahaayeen, ama aan caqli lahaan lahayn oo fikri lahayn xoogaa, asxaabu saciir iyo asxaabu jahannam maanaan noqon lahayn, maanaan geli lahayn meesha lagu hoogay daarulbawaar. walaalayaal, waxaan ugu filan inaan maqalno oo dhegaysanno, inay hadalkayga looma baahno. ilaahay baa wacdiga aakhiro iyo diyaargarowgeeda dhammeeyey. ilaahay baa isticdaadkeeda iyo diyaargarowgeeda noo tilmaamay, sida loogu diyaargaroobayo noo sheegay, inay dhowdahay noo sheegay. iqtaraba linnaasi xisaabuhum. iqtaraba waa dhowaaday, su dhowaaday, waa dhow yahay. iqtaraba linnaasi xisaabuhum wahum fii gaflati mucriduun. marka xisaabtii inay dhowdahay waan ognahay kulligeen dadka muslimiinta. geeridii inay dhowdahayna waa ognahay. laa nacrifu halkaa haddaan ka kacno ma ka kacaynaa mise kama kacayno. subaxdii ma gaaraynaa mise ma gaarayno. laa axad yadri. maca daalika maxaa naga hortaagan inaan ku camal falno? alghafla. wahum fii gaflatin mucriduun. gafladu waa cudur xun weeye, cudur aad u xun weeye. meelaha qiyaamaha oo dhan ilaahay subxaanahu wa tacaala waxa uu ku tilmaamay dadka waxa ka celinaya qafladaydeed. iqtaraba linnaasi xisaabuhum wahum fii gaflatin mucriduun. laqad kunta fii gaflatin min hada, waa markii geeridu timi. laqad kunta fii gaflatin min hada fakashafna canka ghitaa'aka. hadda ayaa ay kaa faydantay, indhahaaga laga fayday daboolka. marka qafladaas see u mucaalajaynaa, see u daaweynaa, si aan ugu diyaargarowno ilaahay subxaanahu wa tacaala maqaamkiisa. 5 maqaam baa inaga horreeya, 5 maqaam oo qiyaamaha ku saabsan iyo xisaabta oo kulul ku xisaabta. qoro hadda 5 maqaam ilaasho. mid walba waxa uu diyaarisay caaw
حكوجو جرو جيب كاغا الأول وسكرات الموت كمركه هو يمادو نفتنا اللي سيبه حاكو ديارس حانوغا ديارس سيدي حال كانوا نقول دونها نفط مركه اللي قبانيو لبا واحد لا ثالث لها صدح ملها نفط طيبة سي فضود لوسيو نفط ظالمة سي أدق لوسيو نفط طيب أهو وناكسن ملائك جنة وحرير والضبع الله صدره وفد ملائك أي نفط كقاد نفط ظالمة وفد ملائكة النار تأهب الله صدره حقي حالكين نقول دونا وقف بينو يسوي قفل بينو يسوي ديو نبينا عليه الصلاة والسلام مركي جيريدو كتمي سكراتك يا حنونك جيريدا ودريمي يسوق خير خلق الله حيشيك عائشة رضي الله عنها إنه لها لا إله إلا الله إن للموت سكرات مركاسو قندو أدك باهيسي مركاسو من صحابتك يمسوق قال عبد الله بن مسعود بان فيليا إنه حيري يا رسول الله قندو أدك باكو هيسا مركاسو يريها تضبط إذن كم بذا سيدا يقندو ذنبا وقندو لها كلي كاسو موقف كواد موقف كاللباد موقف هذا اللباد واللبة هي هنا تيار كرودو وحد ديار صنو وقبرقا وماشى عن معلوم والبعرقنا مركان ذاتك حوالها جينو ذاتك نجوري أبياشين ولا لهين ذردين كالقعد أصحاب بدن بينه ودعني نقول بوين نجمد لأن يرى يهضي ويل يرق يضمر ما كلا لها ماشى سنجيني وكجسوا تجني حلقة يا بدب دم حتى قاركين إن أنا نقول نقوم سكستو أنو جعلين قفكاس سكستو أنو قدر إنجر سكستو مارتك القعد النوبوها صاحب نوبوها لا فري سنجر قاعدة لا فري سنجر لها ساوجر لا شكي سنجر لا شقي سنجر ولكن قبرك هدو قال لنا قلي مين ونتقي مين ورنا كما هي ماشي ساعة إننا اللي نوقسو تيجا دور كأنه وإيمانه وصوصه ما حد تاسن إنه قد يارسن وموقف كلامات موقف الصدحات حوي وقفضة قيامها مركي الصبح ومحشر كدتك وحسك وريري وسيدي والي وكالتا وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه أنت ملائكة حتى على عليسو نبي على كل متكستا لي نفسي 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 نفط إذا دام بتباديان فيها ماشي أصوات قرن إساسي وضغطها هي موقف كاسنا محشر ضدنا إلهي سبحانه وتعالى ظل جيسا يا عرش جيسا يا هرسنايا والراحي سنايا ضدنا آد بمال انت أسو وأضغطها هي يا على الكافر يوم عسير على الكافرين غير يسير خوف أفراد وميزانك الله لوحي سميسي الدون كان وحلقوا صفرا يا بوقتي لقوا صفرا ملائكة قريش لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها كلمة آتري حتى وقرنت وأنا لقوا ميزامة وناك في حمان ماشي هاسن dad badan baa ku hoogaya oo halka ku haray oo miisaankoodu uu aad u khafiifaya iyaduna waa mid had iyo jeer marka wax sameynayno loo baahan yahay inaan ka fikirno annaga iyo qofka aan la macaamilayno miisaanana dhexyaan waylun lilmutaffifin
الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون. إلهي سبحانه وتعالى وحليه هاي هوك بين ليه يهلاك كوا ميزانك وصاحب ميزانك خفيفيه ميزانك خفيفيه محوية هاي وكان قفك كلا وحكاية بسنايا أما هذا وحكوه شيء سنة ما وحكى لك قضى نيسان السجي أياد وحيسي كدنتي وحاجينا وأنا ما يسترت مركز دكان كي ميزانك كليا ما ها وحيسوق ليس وحكست والله وقفكم معاملان حقك قاضو حقي سسي هدو حتى غافل كي حقي سا هكا قاضا هكا عوني وحي ليس لبضا شقالها كان شقاده اسكله iyo kan shaqeynaa kan loo shaqeeyo iyo kan shaqeynaa kan wax gadanaya iyo kan laga gadanayo kan wax iibsanaya iyo kan laga iibsanayo ya wahalo majar iyo waxa macaamilkaayo dhan laba qof u dhaxay kaasuna waa mowqifka afraad mowqifka shanaad ee ugu daran marka jannada ku horgo'an وحويه صراطك بونددا لغا غدبيو نارتينا هوستيدا تahay dhanka kale hada u gudubto ilaahay waa ku badbaadi alxamdulillah xaqi jannada u gudbaysa hadii qofka amalkiisu la harana acmaasha amalka lagu xisaabin oo kulana hari kara kuna dhaafin kara nabigu kaleey salaatu wasalaam sida uu sheegay dad baa waxay ku marayaan sida hilaac oo kale hilaac wab waaba gudbay mar hor ma arkays maxaa halka gaarsiiyay amalkiisa gaarsiiyay salaadiis cibaadadiis dhikrigiis amaanadiis runtiis ya daacadnimadiis diinta u gargaarideed ya iyo كهفنانت وكهفن يا حقد يا حسد يا بان يا وحي لمد فواحش رقاوه الهلاع قفنا أرض كمري قفنا فرس سيدي فرس أرضا يكون مري قفنا والرعلينا حالها عمل كيسي الله ميزان كيسي حوغا خفيفة نركا والرعلينا وابالروين قارنا وصعد عادية قارنا مرنا وكفى ماشو كل عابون دنا وسوق بسنة دنا مر كل عو نارتي وجه كله في سوق وانا كرب وسوفولا سداسو سقو غرغورت بالغا يابا انو كون قارنا وكو دادنا يعني سدا بلنبالست دبكا هذه هريريسا نلك هريريسا تيمي oo kale ay ugu daadanayaan gaalo iyo mushrikiin iyo wax ilaahay subhanahu wa ta'ala macaasi al mujrim laba arrin baa marka nabiga kaleey salaam si gaar ah u tilmaamay oo inaan u dhug lahaano ay muhiim tahay xuleeya nabiga kaleey salaam laba amal oo waxa jira waxay taagan yihiin siraadka dhinaciisa dhankan midna dhankan uu taagan midna dhankan uu taagan al-amaana wal-rahm الأمانة والرحم أمانة إيوه قرابة حريرين الرحم قرابة أمانة هل كان وحي وتاجنتها حاو تاجنتها كي ضيعي بهالك كسوة يا أبي هل كان كلها هرا هذا خطر واحد هذا أمانة إن عرضنا الأمانة على السماوات والأرض وحلكي يعركي يبوري يعذول باك أبهيسي أو كهرتي أياد قادتي هذا ضعيفة وحملها الإنسان إنه كان ظلوما جهولا هذا كله يخني مركا عنكم إنا قادم حقي تاجنتها يا مركا ويكسوي هلكي كوسو هذا هو أدون كان واحد ربطه صوصا ميه هذا كوت الله عسكري لو ضبط دقي مجرو ضمير كاجا لو ضبط دقي يا قلبي كاجا يا إيمان كاجا كاسال ربعين وكو إلى عليه
iyada xagga kugu sugaysaa siraadka dhinaciisa taaganta raximkuna meeshu taagan yahay qofkii qaraabada gooyay qaraabadu meeshay taaganta maxaa u taaganta qof kasta oo igooyay baan meeshan ku sugayaa halkaan ku sugay labadaas arrimood si gaar ah buu nabigu calayhi salaatu wasalaam u tilmaamay walaalayaal wacdi iyo waano wuxuu ku jiraa qur'aanka kariimka qofkii raba aakhiro inuu xusuusto qur'aanka ha tadabburo qur'aanka ha u fiirsado qur'aanka si fiican ha u dhegaysto macnihiisa ha dhuuxo aayaadkiisa ha dhuuxo taas ayaa waana u noqonaysa waana kale u baahan yahay markaa ma jirto asxaabtii iyo nebiga calayhi salaatu wasalaam iyo asxaabtiisii iyo salafkii saalixa iyo dadkii wanaagsanaa culimmadii dadkii khayr ka badnaa waanadoodu waxay ahayd qur'aanka kariimka ah say ku noqon jireen say ku soo jeedi jireen isagay ka qaadan jireen wacdiga subaxdii waa isbedeli jireen markay bannaanka u soo baxaan ayo wacdigii qur'aankay soo qaateen aakhiradii bay soo xusuusteen qur'aankuna yani saddex meelood oo meel waxaa weeye aakhiro ayuuna xusuusinaa nolosha dambe oo wanaagsan noloshan adduunyada wuu ka hadlayaa qiso ahaan buu uga hadlayaa xukun ahaan buu uga hadlayaa axkaamta dhexdeenna isaan ugu dhaqmaynu ka hadlayaa xagga qoyska xagga ganacsiga xagga siyaasadda xagga umuuraha maaliga xagga wax walba laakiin noloshan adduunyada qur'aanku ma soo dhoweeyo in lagu mashquulo bal inaan indhaha loo taagin ayuu dad ka waaniyaa laakiin meesha la rabo indhaha in loo taago aakhiro wey oo qur'aanku dadka uu jeediyo taas ayaana qofka mu'minka ah oo muslimka ah haddii aakhiro u yaqiinsado waxaa u fududaanaysa diyaargarowgeeda waxaa u fududaanaysa adduunyada imtixaankeeda ka gudbidiisa ayaa u fududaanaysa fitnada gaalada iyo kufriga wuxuu kaga gudbi karaa oo ka mida yaqiinta aakhiro adduunyada iyo dhalaalkeeda khadaaca ah oo dadka dagaya wuxuu kaga guulaysan karaa yaqiinta aakhiro saas darteed ilaahay suuratulbaqara markuu u bilaabay dadka mu'miniinta liibaanay ilaahay subxaanahu wa tacaala leeyahay يعني مركو سوء ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين متقين تاياو الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك كوا إلهي سبحانه وتعالى ليباني والمفلحون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون marka taas way war badan mar rabo aniga inaan sheego waxaan rabaa inaan idin xusuusiyo kaliya aayaadka aad akhrinaysaan oo had iyo jeer aragtaan sida ilaahay subxaanahu wa tacaala uu inoogu xusuusiyo inoogu dhameeyo warka xujadana ay inoogu ogan tahay أعوذ بالله من الشيطان الرجيم ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان
فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام
jannadii ilaahayna waa taas oo dadka ugu yeeraayo webiyadeedu waa kuwaas cuntadeedu waa taas dumarkeedu waa kuwaas gabdhaheedu waa kuwaas raaxadeedu waa taas لمثل هذا فليعمل العاملون لمثل هذا فليعمل الحاملون أذلك خير نزلا أم شجرة الزقوم إنا جعلناها فتنة للظالمين إنها شجرة تخرج في أصل الجحيم طلعها كأنه رؤوس الشياطين فإنهم لآكلون منها فمالئون منها البطون ثم إن لهم عليها لشوبا من حميم ثم إن مرجعهم لإلى الجحيم إنهم ألفوا آباءهم ضالين فهم على آثارهم يهرعون ولقد ديريي إن ليس قد يدو ضد هره إن الآن إن ليس قد يدو إنا وجدنا آباءنا على أمة وإن على آثارهم مقتدون ليس كقبصدوا مايا حقا لفيريا حق عصباده قديما هذا قونتي هري هذا أوقاتي هذا أوقاتي حقا لفيريا حقا محا كتابك إلهي أدو محا حقا وحيك إلهي محا أدو مركا تاسا ولا ليا لغا فيريا وقتي هذانك أيها تاغن markii aadaanku dhaco insha Allah ta'ala waxaan rabaa dardaarankii nabiga kaleey salaatu wassalaam hal xadiis inaan marka ayna al-adaan wal iqaam markuu aadaanku dhaco kadib aan idin gunto waa xadiis aad iyo aad muhiim ah arrimahaas oo dhan buu nabigu kaleey salaam ku soo koobay wuxuuna si loo xifdin karo oo qof walba uga dhigan karo رول منهاج ودغان كارو وكل رقمه الدنيا انت وجوغو ايو النبي عليه الصلاه والسلام وعدي وحيري صدح وهلاك صدحنا وبدبادو صدحنا وكفاره قد صدحنا ودرجات جنة كله قال ساسي سوحي يعني هلاك كفغو بدبادو قادو وحي الدنبي كادعه بني آدم باتهاي كفارة قد كاستعمال كدبنا مركي لو قلقه درجات كقاضي صدح راس وإن شاء الله تعالى صدر دار مدونا وحديث عظيمة وآرن آد دارا أوين إلهي سبحانه وتعالى توفيق لسان وافجيه إلهي سبحانه وتعالى كو ديرار دروبنا الله نقدقه ولا لا يرسدن بلن قاضي حديثكي عن أخرصنه saan sheegay waa xadiis runtii qayb kasta oo kamid ah saddexdaas uu nabigu kaleey salaam tiriyay nabiga kaleey salaam hadalkiisu wuxuu ahaa hadal la tirin karo sida Aisha radhiyallahu anha sheegtay uu ku soo celcelin jiray hadal wuxuu ahaa kooban laakiin macno weyn xambaarsan oo qofku uu xifdin karo weelayn karo إلهي سبحانه وتعالى أكوبي هذلك مركا صدح وحيري وهلاك معنى صدح الريموت صدح خصله قفك أما أمته أما بلشدة هدي يالتو ويكون هلاك سنته أما قفك ويكون هلاك سنته خطر مركا صدح رسببوت حيث كوبي عند بيدي وردان بصدق عن قصو قومي سيفي عنو دغيست قفكي قران كرانا قرتو قفكي وليسن كرانا حفظيو ثلاث مهلكات وحبي هلاقان شح مطاع وهوى متبع وإعجاب المرء بنفسه هذا فرس شح مطاع وهوى متبع وإعجاب المرء بنفسه مركلا كوينا صدح ذا وحلاقة يوحوي النبي عليه الصلاة والسلام شح مطاع وهوى متبع وإعجاب المرء بنفسه
haddii aan isku dayno inaan macnaha Soomaaliyeedna wuxuu noqonayaa shuxiga waxa la dhahaa bedahan culimadu waa bakhaylnimo xeel dheeraatay bakhaylnimadii buu macna ka sii fog weey culimada qaarkood waxay yiraahdeen yani shuxigu bukhliga kaga duwan yahay bakhaylnimadu qof wuxuu lahaa ku bakhaylay weey oo bixin waay ama cishid ama basheegayn shahiixuna waxa weeye حتى عد كلا إني وحب حسانه أقولين إسكندر في سوون وحب هي شحيح مركزا شح مطاع مركز النبي عليه الصلاة والسلام شحي بخيل لماذا أسحل داراتي أو سداس أو هذانا له جان سمي الرعيان لسكعلين ولا سكقبن اللي هو حبان تقفون ونفط الله دير رؤو كلا دير رؤو نفتيس هذا حتى كجرتو يكون بيرنته لأن ذاتك قرب بخلو كبيرية مركا waxaa fiican inuu la dagaalamo waxyaalo badan inuu kala dagaalamo marka shuxigaas quraanka kariimka hadaan fiirino ilaahay wuxuu ku xiray falaaxa iyo guusha oo dhan qofku inuu naftiisa shuxiga kala dagaalamo ama bulshadu kala dagaalamo nafteeda waman yuqa shuha nafsihi fa ulaa'ika humul muflihun qofkii ilaahay ka badbaadiyay shuxiga naftiisa ama bulshadii ilaahay ka badbaadiyay shuxiga nafteeda waa liibaanti bushaas waa guulaysatay waxaana ka mid ahaa dadka uu ilaahay u soo qaatay ayadaas waxaa ka mid ahaa ansaar baa ka mid ahayd ansaar sababtu maxay tahay sidee bay shuxiga naftooda ugala dagaalameen fiiri والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون أنصارت إلهي وحقوق أمانية dadkii u soo hijrooday ee walaalahooda ahaa ee Maka iyo meelaha kale ka yimi oo soo Madiina imaaday iyagoo waxba wadan oo cayr ah xoolahoodii ka soo tagay dadkoodii ka soo tagay ehelkoodii hantidoodii ka soo tagay oo u yimi way soo dhaweeyeen waxoodii bay la wadaageen kama cishan waa la qaybsadeen bal hadda iyaga hadday wax helaan oo muhaajiriintii markii dambe qanaa'im iyo adduun badan baa la helay haddii qanaa'imtii xataa ay heleen hadday walaalahoodu wax helaan ka xumaan maayaan warmaan shalay iyagoo cayr ah bay noo yimaadeen waa kuwan iyagoo kabacad iyagoo cagacad bay yimaadeen maantay maaragtay xoolo heleen maya naftooda wixii walaalahood helaan wayba ku sii farxayaan haddii wax la keenana iyagay iska hormarinayaan qofkaas marka waa qof naftiisa shuxiga kala dagaalamay haba yaraatay saasuu ilaahay marka ugu khatimay aayad marka shuxigu waa kaas hawa mutabac waa qofku hawadiisa inuu raaco xaq aanu raacin hawadiisa waxa naftiisu jeceshahay weeye hadda waxa naftaadu jeceshahay xaq ma aha bal bil cagsi marar badan xaqayba naftu nacabtahay oo hadda aayaadkan akhrineynay yawm alqiyaama ragga dadkan naarta galay ee loo jawaabay malaa'iktu jawaabayso يا وحيلين لقد جئناكم بالحق قرآنك حقها يصنع حق أجبان إذن لنمي ولكن أكثركم للحق كارهون لكن بدنكين حق ما بجعل دين حق ما جعل دين حال يكون سلا دين كلام بالله مركا هودو حقي كان لي حنيسة حقي حاجة وهو نفترض جعشة إيوه مدة صدح هذا إعجاب المرء بنفسه قفك وحيسهم بالله قرحسن وحيس على قريش هدي أين حديث كصدح لا الريموت هلاكة نلوش أن برشة الصوماليات كفير النو إنه دب سوق ميزانه مرايد دب سوق إغنو وحين أركنا وح هلاكة هي دبك هي وحيالة بدن دحذن إنه جيستي برشة الصوماليات ملك استوجوك تأدونك خارجارهان دلكني دبك إنه جيستي صدح راسك بحماس صدح راسك بحماس وياهم محل قبة بادي صدح دي كله ضبط جاي النبي عليه الصلاة والسلام مدول با دي محاضرة قاري أبا هانتهي لكن دول مرينا
صدح ذا بدبادة أوحو يري النبي عليه الصلاة والسلام العدل في الغضب والرضا والقسط في الفقر والغنى وخشية الله في السر والعلانية. الله أكبر. صدح تير واللي قو بدبادة كو عدالة دي وبدبادة الدون هي بدبادة آخر وبدبادة قف هي بدبادة بلشو dadkoo dhan baa ku badbaada bulshada ku badbaada cid walba ku badbaada oo meesha waa cadaalad al-adl ama xanaaqsanow ama xanaaqsanaan raalliyaha waa in cadaalad fasho qofka jeclow ama ha jeclaanin cadaalad fa walaa yajrimannakum shana'aanu qawmin idna aybkeed yay idinka leexin ala an la ta'dilu i'dilu huwa aqrabu lit-taqwa wa tan qur'aanku leeyahay marka nabiga عليه الصلاه والسلام cadaaladu koow ka dhigay waxa lagu badbaado waana arkaynaayo ummadaha adduunka xataa hadaan fiirino maanta ummadda badbaada waa ummadii xooga cadaalad ah leh dhexdeeda cadaalad ku noqoto oo qofku xaqiisa heli karo kii madluumka ay xaqiisa heli karo kii kale tusan waay iyo khashiyada ilaahay iyo alla cabsidiisa oo ah qodobka saddexaad saddex waa kafaaraat dambiyada ka dhaqaysa waa cibaado koow وحوي إسباق الوضوء على المكاره صدح ذن كلية أنبا وح عبادة كجرة ماشي سقالك كلا ومعاملات صدح ذاس وحوي إسباق الوضوء على المكاره ويسدعوا لها هجاجيو كثرة الخطى إلى المساجد مساجد كطلابة الله بضيو صلاة وقت كذا أضوص عطي الجماعة يا وانتظار الصلاة بعد الصلاة انتظار الصلاة بعد الصلاة كسكت صدح ذاسنا دنبيه ذي دقان صلاة والبصلاة كهر أنت يقول حيسوي ويدقيسا ده جماعة تكتو صدح الدرجات كأهو مركا يجا مركا أنت كسو جذبتو سو بدبادو وهلاك كسو بدبادو وكفار جذب واحد دم بكاد أي كاد عضو هي وح الله إيمان الدرجات جنة سيد درجات كذا ولا رئيستا صدح وي يضنا مركا وحي النبي عليه الصلاة والسلام إفشاء السلام وإطعام الطعام والصلاة بالليل والناس نيام صدح ذاسو صدح لا سنة وحوية راشنك قودي دتك قودي يا مد هايست مدان هايسن سي راشن أو قودي كو إفشاء السلام سلامة الدحدي نفذية السلامة واستعلان إنسان إيوه صلاة بالليل والناس نيام هبين كدتكم مركي هردان لبرع ومقدقة قبرك يكون بدبادينيسا درجاتنا وقوق هذا يساي لبدا رقعها موغان هبين بركي marka dadku jiifaan dadku hurdaan ee qaflada iyaga raaxadooda iyo adduunyadooda ay ku jiraan an taqifa bayna yaday illah iyadana wax badan buu quraanku ka hadlayo innal muttaqina fi jannatin wa uyun آخذين ما آتاهم ربهم إنهم كانوا قبل ذلك محسنين كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون حبيبك وحي ربك صيحدان حقا بالله مدودان انت نصنايا كدبنا فراشك وكسو بودايا maxaa dhacay freshku ka soo boodaya aakhiru xusuusan yahay darajaad buu rabaayo waxa way isagii freshki waaba col isagii freshki waa col noqonayo quraanku wuxuu ka cabiray tatajafa junubuhum anil madaji' tatajafa maxay tahay jafwa yani colaad iyo naxiba isaga iyo freshki lagu raaxaysan jiray ka dhaxdhacaysa kaasuu ka boodaya xaaskiisii iyo reerkiisii freshki kulula إلهي ورستاجا يتوسس بس صدق ناس نواد درجات إلهي توفيق ده نوافجيه إلهي سبحانه وتعالى طريق آخر الله نوفضيه هو كقول استجنادي سنة الله نقدره صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه